جیویں سئیں، جیویں۔ واہ واہ۔ کھلی وہ زلف تو کیسی حسین رات ہوئی۔ کھلی وہ زلف تو کیسی حسین رات ہوئی۔ نظر اٹھی تو تخلیق کائنات ہوئی۔ کھلی وہ زلف تو کیسی حسین رات رات ہوئی۔ نظر اٹھی تو تخلیق کائنات ہوئی۔ میرا دین ہے عنبر وارثی بخدا عشق محمدی۔ میرا ذکر و فکر ہے بس یہی، صلوا علیہ وآلہ۔ دسدے رہو۔ سرکار دی معراج دے حوالے نال ݙو شعر نعت دے، ول غزل، جیندے چند آثار ہوسن، انشاءاللہ ول میری حاضری مکمل ہوسی۔ رب عالم نے تجھ کو بلایا وہاں۔ رب عالم نے تجھ کو بلایا وہاں، جس جگہ پر کسی کو بلایا نہیں۔ رب عالم نے تجھ کو بلایا وہاں۔ میں ہوں طالب تیرا، میرا مطلوب تو۔ انبیاء میں مجھے سب سے محبوب تو۔ میں ہوں تیرا اور مجھ سے ہے منسوب تو۔ جسم میرا نہیں، تیرا سایہ نہیں۔ رب عالم نے تجھ کو بلایا وہاں۔ کہہ دیجیے سبحان اللہ۔ میں ہوں طالب تیرا، تیرا، تیرا۔ محبوب توں۔ میں ہوں تیرا اور مجھ سے منسوب تو، جسم میرا نہیں، تیرا سایہ نہیں، رب عالم نے تجھ کو بلایا وہاں۔ اب آپ جیکوں سمجھ آوے آکھو سبحان اللہ۔ مقطع۔ دو کریموں میں ناصر ملاقات ہے۔ کس قدر محترم آج کی رات ہے، کتنا امت سے ہے پیار سرکار کو۔ لامکاں پر بھی جس نے بھلایا نہیں، رب عالم نے تجھ کو بلایا وہاں۔ احباب، سرکار دی شان سماعت فرمائی وے، غزل دے چند اشعار سماعت فرماؤ، میری حاضری مکمل ہوسی۔ سب آکھو سبحان اللہ۔ مہربانی سائیں۔ دل دیا اعتبار کی حد تھی، جان دے دی تیرے پیار کی حد تھی۔ مر گئے ہم، کھلی رہی آنکھیں، یہ تیرے انتظار کی حد تھی۔ مر گئے ہم، کھلی رہی آنکھیں، یہ تیرے انتظار کی حد تھی۔ غیور سائیں۔ تجھ کو خدا میں، عشق کو منظر سمجھا، میں گناہگار تھا، لوگوں نے قلندر سمجھا، میں گناہگار تھا۔ شعر ہے۔ جاں گئی کوچۂ محبوب میں افسوس مگر، جاں گئی کوچۂ محبوب میں افسوس مگر، میرے مرنے کا سبب نہ ستمگر سمجھا، میرے مرنے کا سبب نہ ستمگر سمجھا، میں گناہگار تھا۔ ایں شعر دے بعد مقطع۔ ہاں، تیری آمد تھی، ہاں، سمجھا راہگیروں نے۔ ہݙیاں مجنوں یار دیاں، ہݙیاں ہݙیاں مجنوں یار دیاں، یار دیاں، یار دیاں۔ شکر ہے یار، چلو کوئی چنڈ کول نہ پئی ہے۔ ہݙیاں، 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 ہݙیاں مجنوں یار دیاں، نہ سچ ہما دے اڳے۔ اے حق سڳ لیلیٰ دا، ونڄ لیکھے یار دے لڳے۔ قیس واپس ہوا در محبوب سے شکوہ لے کر۔ قیس واپس ہوا در محبوب سے شکوہ لے کر، میری لیلیٰ نے مجھے کیوں نہ گداگر سمجھا، تجھ کو خدا میں۔ یہ آپ لوگوں کی ذرہ نوازی ہے عدم۔ یہ آپ لوگوں کی ذرہ نوازی ہے عدم، آپ لوگوں نے، آپ لوگوں نے، آپ لوگوں نے مجھے فن کا سمندر سمجھا، میں گناہگار تھا، لوگوں نے قلندر سمجھا۔